اپݨی پسند دا کوئی میوزک سݨاؤ، جیڑھا تساں بچپن کنے آہدے ہو۔ السلام علیکم ناظرین، ڈیجیٹل میگزین دے نال میں ہاں اسد بلال ملغانی۔ ناظرین، اساں اکثر ویڈیوز ݙیہدے ہیں یورپین کنٹریز which فنکار جیڑھا ہے روڈیں تے پرفارم کریندن اور اوندے بعد لوگ انہیں دی جتنی تھی سڳدی ہے سپورٹ کریندن۔ ملک دی سچویشن ایں وقت اتنی ہے، مہنگائی اتنی حد تک پہنچ چکی ہے کہ ایں وقت سارے فنکار جیڑھے ہن روڈیں تے آ ڳئے ہن۔ ساݙے کٹھے موجود ہن لال خان۔ لال خان ہک فنکار ہن، شادیاں تے ویندے ہن، پرفارم کریندے ہن تے لوگ انہیں دی جتنی تھی سڳدی ہے ہیلپ کریندے ہن۔ لیکن سچویشن ایں وقت ملک دی ایں تھی چکی ہے کہ سارے فنکار جیڑھے ہن روڈیں تے آ ڳئے ہن۔ ساݙے کٹھے لال خان موجود ہن، لال خان نال گفتگو کریندے ہیں۔ بڑی کمال دی ہے بانسری وڄیندن، انہیں کنے بانسری وی سݨدے ہیں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام سئیں۔ غریب لوک ہیں سئیں، روڈ اتے ٻاہندے، کوئی صدقہ ݙتی ویندے، ٹکر دا گراہ کھاندے۔ لال، مہنگائی دا دور ہے، کئی شے پوری نہیں تھی، کیݙے مروں۔ اچھا سئیں، اے بانسری جو وڄیندے وے، کتنے عرصے کنے وڄیندے وے؟ اے تقریباً 10، 12 سال تھی ڳئے لال۔ اچھا، اچھا، اے ہے کہ بھئی اکثر فنکار جیڑھے ہن ݙوجھے ملکیں وچ جیڑھے ہن او روڈیں تے پرفارم کریندن تے لوگ جیڑھا ہے انہیں دی حوصلہ افزائی کریندن۔ جی ہاں، جی۔ تساں اتھاں ٻاہندے وے، آندے ویندے لوکیں دا کیا تاثر ہوندا ہے تہاݙے نال، کیڑھے حساب نال، کیویں الیندن؟ اللہ کریم ہے، کوئی 50 ݙیندے، کوئی 100 ݙیندے، اللہ کریم ہے، ٹکر دا گراہ پٹ ویندے۔ صحیح تھی ڳیا۔ ہاں، سݨو۔